काफी या बाकी जेके नवा दोस्त आयो ओए सब इन कपड़े में हे हथ हुजन त तव एक बेज पुठी के मथा हथ रखी वणो अही कलमात पढो इते ही बैठा रहो पुठी ते हथ रखो जले इन चिकी वंदा तू जले भी चिके ना बात जले भी खामोश वका पुठी के हथ रखो खामोश खामोश پیاری جماعت جی ما پڑھا اواں دل میں پڑھو کہ ایمان جی صورت ہن ان دے پڑھن سان اللہ سے گناہ معاف فرمائے گا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آمنت باللہ وملائکته وکتبه ورسله والیوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت أشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله أستغفر الله تعالى ربي من كل ذنب واتوب اليه بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد النبي الامي الطاهر المطهر وعلى اله وسلم ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب اللهم ربنا اتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر لي وارحمني وتب علي إنك أنت التواب الرحيم اللهم اغفر لي وارحمني وتب علي إنك أنت التواب الرحيم اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك يا الله پنج حبيب جي صدقے مجا مولا اساں گناہگارن جي حالت جي متھو رحم فرما مجا مولا تو راضي تھی رحم کر کرم کر اوے کم کرا جے میں تو راضی ہو جے تو جو حبیب بھی راضی ہو جے اسا کو اسا جو محبوب مرشد کریم بھی راضی ہو جے مجھے اللہ اے جکا بھی جماعت پرے پرے کھو پند انہن کے ہر غم کھا ہر تکلیف کھا ہر پریشانی کھا دور فرما انہن جے بچن کے نیک صالح بنائے مجھے اللہ مجھے اللہ مجھے محبوب مرشد کریم جی درگاہ کے تا قیامت شاد رکھ آباد رکھ مجھے مولا مجھے بچن کے ہمیشہ خوش رکھ آباد رکھ ان سب مجھے عزیزن کے ہمیشہ خوش رکھ آباد رکھ مجھا مولا جے کے بھی محبوب مرشد کریم مجھا صحبت ہی آئین انہن کے ہمیشہ خوش رکھ ہر تکلیف ان کو بچائیں مجھا اللہ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ ونور عرشہ سیدنا و مولانا محمد والا آلہ و اہل بیتہ و اصحابہ اجمعین آمین بجاہ سید المرسلین برحمتك يا ارحم الراحمين اگر ملے کوئی بھی نہ پرے گا میں زیارت کروں